ادا ڳالهه اها آهي ته الحمدلله دبئي ۾ ته آهيون سنگت ڪافي اسان کي پيار ڪري ٿي ۽ ڪافي دوست پنهنجي دلين ۾ جايون ڏين ٿا مختلف جاين تي پوري دبئي جي جيڪي به اسٽيٽس آهن اتي ته گهميا آهيون پر هن وقت اسان هڪڙي ڊيزرٽ ايريا ۾ ويٺا آهيون ڳوٺن ڏي هوندا آهيون اوندهه هوندي آهي ته ڌاڙيلن جو خوف هوندو آهي هتي الائي ڇا جو خوف آهي ڪا خبر ناهي يقين ڪيو هي باربيڪيو ڏسو پهرين باربيڪيو ڏسو هي سنگت باربيڪيو ته ٺاهيو آهي پر يقين ڪر آس پاس ۾ جيڪا اوندهه آهي ان کي ته بک ئي هلي ٿي وڃي ڪا خبر نه پوندي ڪيئن نه آلاپ ٿيندا نه بابا هاڻي ڳالهه ٻڌ هي جو جيڪڏهن مثال آ هينئر ٺاهين ٿا ٻڌ ٻڌ هي نه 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 هي ٺاهين ٿا سڀ ڪجهه اهو الله پناهه ڏي هي جو هيئن واري ۾ الٽجي پئي ته ڇا ٿو سمجهين ادي سکڻو ادي سکڻو جي ٻوٽي تي سيب نڪتي ها نه ادي سکڻو ڪهڙي ٻوٽي جي ڳالهه ڪئي ٿي ابا ڳالهه ٻڌ هي مان هڪڙي ياد اچي وئي ڳالهه ٻڌ ٻڌ نه نه ٻڌو ٻڌو ياد اچي وئي ڳالهه هڪڙي امراهه کي جيئن هن وقت ٻوٽيون نه هتي هڪڙو امراهه مهمان ٿي ويو ڪٿي هڪڙي ڏينهن تي پلي کارائنس ٻئي ڏينهن تي سائين ساڳ ٽئين ڏينهن تي پالڪ چوٿين ڏينهن تي هرٻو پنجين ڏينهن ديڳڙي چاڙهن پيا چئي ديڳڙي نه چاڙهيو مون کي ٻني ڏيکار مان پاڻ چري ٿو اچان دوستن جو به تعارف ڪرائيندا هلون بابا اچ هيڏانهن اچ موبي بابا ڪافي سنگت آ هيڏي سهراب کان به حال وال وٺون ته سهراب ڀائي ها سائين هي ڊيزرٽ ايريا ۾ ويٺا آهيو مزو ٿو اچي وڏو سائين ها نه ڇو جو هتي ته معنيٰ پرسڪون ماحول آهي ڊيزرٽ ايريا ته پاڻ ڏي به آهن ٿر پورو ڀريو پيو آهي يا اسان ڏي جيڪڏهن ڏسون سنگرا اروڙ سائيڊ پر هتي وري اهو توهان جيڪا سوير ڳالهه ڪئي اتي ته ڀؤ هوندو آهي ته اتي ڀؤ هوندو آهي نه سائين ڦورو نه اچي وڃن پر هتي ٿر سائيڊ اهڙي ڪا ڳالهه نه اتي اهڙو ئي امن امان هوندو آهي توهان جيڪڏهن مٺي وڃو عمرڪوٽ ڪارونجهر ڏي اتي به اهڙو ئي ماحول هوندو آهي پرسڪون ماحول هوندو آهي هتي به اچڻ کان پوء ڄڻ ائين لڳي ٿو پنهنجائپ وارو ماحول سڀ پنهنجا دوست يار ڀائر ويٺا آهن. نجف ڀائي وري ڇا ٿو ڪري اڄ ڪلهه توهان انهي جي وري هڪڙي ٻڌايانو ماشاءالله ڪا به اسان سان ڪا ٽريجڊي ڳالهه ٿي ٿي وڃي يا منهنجو ڪو هڪڙو نقصان ٿيو هن دبئي ۾ ئي مان کي ايڏي ڪاوڙ لڳي منهنجي هن کي جيئن خبر پئي آلاپ ڏي هاڻ مان مان کي ايڏي ڪاوڙ لڳي هي آلاپ ڏي ڇو پهريون دفعو تنهنجو آلاپ نه وڻيو. هي هاڻي تيار ٿيڻ وارو آهي خوشي جو آلاپ ڪيئن ٿيندو. ۽ مثال ۽ مثال ۽ مثال آهي جيڪڏهن اسان ماني کائون ٿا ۽ ماني کائون اسان بد هضمي ٿي پئي اهو آلاپ ڪيئن ٿيندو. اهو آلاپ ته گابو ڏيکاري. هيڏا سائين ويٺا آهن. فهد شيخ، اسحاق سومرو ۽ سليمان سومرو، سائين ابراهيم سومرو صاحب، فهيم سومرو صاحب، سائين نويد لانڊر سومرو، نويد لانڊر ڀائي وڏي محنت آهي جيڪو به ڏسو ٿا هي سڄو دونهون پاڻ ڏي کيو اٿئي هيڏي عبدالباسط ڀٽي عبدالباسط الڳ الڳ صوبو ٺاهي ايم بي نا ڪشمير آڌوريا ڌيريا ايم بي ۽ نعيم ڀٽو دا ايم بي ۽ نعيم ڀٽو صاحب به اسان سان گڏ آهن هوشياري ڪجو مزو ڪي شروع ٿي هي هو الڳ ائين ويٺا آهن ڄڻ معنيٰ هنن کي گوشت کائڻو نه آهي سادي ڀاڄي کائيندا هو ڪو به هليا ويندا سو سڀني دوستن سان حال وال به ڪجي سائين اسحاق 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 ڀاء سان چاچو وڏو آ اسان اوهان اڄ جيڪا اسان جي دعوت هڪ اسحاق سومرو صاحب جنهن باقاعده هڪڙو نئون اسان کي هڪڙو ماحول ڏيکاريو ته بابا ڊيزرٽ ايريا ۾ هيئن ويهي ڪري اپڻي محنت آپ ڪنداسين ادا سڀني جو حصو آ ان ۾ سڀني جو حصو آ ان ۾ نويد لانڊر جو حصو آ ان ۾ عبدالباسط جو حصو آ ان ۾ ٿورو حصو ايم بي جو به آهي. جيڪو پنهنجو اوڏي رکي ويٺو آهي. فهد شيخ جو به حصو آهي. مائٽ فهيم سومري جو حصو آهي. छॾ छॾ हाणे बि छॾ संगत में थींदो आहे इहो मिड़ई। ज़बरदस्त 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 दोस्तो। असांजी दिलि चयो त संगत खे थोरो बाबा हाणे हिकिड़ो दफ़ो आख़िरी बारबेक्यू कराइजे। मौसम त आहे, मौसम बि बहितरीन आहे, गर्मी में निकिरी कोन सघंदा आहियूं। हिन क्लिप जो जीअं आख़िर में कलाम थींदो आहे न, को बाबा जमालो थींदो आहे, जमालो थींदो आहे, तीअं सम्झो हिन वीडियो क्लिप जो हिकिड़ो कलाम थींदो। माना करे वई दिल जो करार ॻोठाणी छोरी करे वई बेकरार। करे वई दिल जो करार ॻोठाणी छोरी करे वई बेकरार। अहिड़ो जो ॾेई वई प्यार दिल खे तंहिंजी असां। करे वई दिल जो करार ॻोठाणी छोरी करे वई बेकरार। एॾे गाने ते लॻी वियो, सभु कारा थी वियो। मां सड़ी वियो। ॿुधो ॿुधो सड़ी वई हुन ते कलाम इन ते नजफ जो बूटी सड़ी वयूं। साड़े विधो तो जानी अल्लाह रे अल्लाह अल्लाह रे अल्लाह। दुबई जे शहर में बूटी साड़े छॾी अल्लाह रे गोश्त सबूतन। दोस्तो असांजो बारबेक्यू तयार थी वियो आहे ऐं हाणे थोरी देरि में असां बारबेक्यू खाईंदासीं। तव्हां बि जेकॾहिं बुक लॻी अथव त खाओ, जेकॾहिं साम्हूं हूंदो आहे त तव्हांखे बि खारायूं हा। पाण बुख ते सोराब हिसो तव्हांखे ॾियूं, पाण पचाए पाण खाओ। Thank you भाउ, लव you.